السلام علیکم. میں اورکزئی ایجنسی میں موجود ہوں. یہ سینٹرل اورکزئی ایجنسی ہے. یہاں پر قبائلی امائدین جمع ہے اور تقریبا 25 سے زیادہ امیدوار جو ہے وہ ایک پیر سے آیا جاتے ہیں. یہاں پر میرے ساتھ اورکزئی ایجنسی کے ایک امیدوار موجود ہیں. ان کے ارادے کیا ہیں, وہ کامیاب ہونے کے بعد کیا کریں گے, ان کا عزم دیکھیے. السلام علیکم. نما هم سفال تدی خان دلنا توپای آجی جای توپای آجی داغ نشان هم دی داغ سرابی تیم نشان دی کلیوالو که تو سو موتو سونا راکو کام جواب میکرا نو پا خلای تدی تا کور پا کور نلکی والا گام ستو ستا کم تا کلیپواتی زمین خبار یام اخبارونو چیم پڑاو کری دی بے سلو چیمیم پڑاو کری دی تیلیویزن چیمیم پڑاو کری دی ریڈوانو چیمیم پڑاو کری دی تو ستا با کور پا کور نلکی لگام پا جمعی که با آغو نلکونا چوی رسی او پر اون کی حضو شربت بین رسی او تو ستا با انشاءاللہ کور پا کور دی گیس پروگرام میشتا گیس پا کاغا نشتا پی پونه با نوی بلوتوت بزرگی موبایل بدا سی کوا جولی تا بینی سو داریک پا اور لگی خیل کوا رو چی زیاد اور رو نلگا و دیسنه چو کورو نمیسی دلرگو کورو نمیسی او تعلیم تعلیم انشاءاللہ طول کام تا مشخبری دا کورو نتا مرا تو سکول نمائی و تیم مدائی کوا سی باران دا ساڑا دا گرمی دا چول دا چوتا ڈگری میرے پاکاری وی فلائش تا روپی را ترکه و دیگری هنی به لامی لابی که دیگری ها بیتر انتخابی نشان سه بیاب انتخابی نشان توپی این دا توپی دا اگه توپی دی چورا لاوٹ را کلو خلای ور سر اخن که چورا لاوٹ را نکلو نو خلاشتا خیره بور تاور کم دیر از آر بیتر کم اچھی ناظرین آپ نے سنا یہ ہمارے پاس امیدوار تھے ان کا عزم ہے ان کا ارادہ ہے امید ہے آپ انہی کو ووٹ دیں گے اور بھاری اکثریت سے کامیاب کریں گے